بسم الله الرحمن الرحيم. نون سين نون سين تا سين تا سين ثا سين ثا سين ثا جيم ثا جيم تا حا تا حا نون خا نون خا يا حا يا حا با جيم با جيم يا ميم يا ميم با ميم با ميم نون ميم نون ميم تا ميم تا ميم ثا ميم ثا ميم با يا با يا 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 نون يا نون يا تا يا تا يا ثا يا ثا يا نون با لام نون با لام تا نون لام تا